Erê maye xewnê Kurd zeman Naşikê û danayê to bê zeman Naşikê û danayê to bê zeman Kes nede Kurdin mirin Kes nede Kurdin mirin Kurd jîn dibin Jîn dibe xeta kevê ala Kurdan Jîn dibe xeta kevê ala Kurdan Em xortin rengê sor û şoreşê Sêr dikin xwînadiyan me darijan Sêr dikin xwînadiyan me darijan Kes nebe Kurdin mirin Kes nebe Kurdin mirin Kurd jîn dibin Jîn dibe xeta kevê ala Kurdan Jîn dibe xeta kevê ala Kurdan Em xortin Medya û keywît revîn Dîn îman û xalîman her niştiman Dîn îman û xalîman Kurd û Kurdistan Kes nebe Kurdin mirin Kes nebe Kurdin mirin Kurd jîn dibin Jîn dibe xeta kevê ala Kurdan Jîn dibe xeta kevê ala Kurdan Lawê Kurd ra Bûye serpê wek şêran Ba bi xwîn nexşî dikin tacê cîhan Ba bi xwîn nexşî dikin tacê cîhan Kes nebe Kurdin mirin Kes nebe Kurdin mirin Kurd jîn dibin Jîn dibe xeta kevê ala Kurdan Jîn dibe xeta kevê ala Kurdan Xortên û tev hazir û amade ne Can feda ne can feda her can feda Can feda ne can feda her can feda. Gelî temaşevanên hêja, êvara we bi xêr, hûn giş bi xêr û xweşî bin. Em hêvîdar in hûn giş demek xweş bi me re derbas bikin vê êvara han. Di vê xeleka nih de belkî jimara bê şaş neke jimara 18 ye. Ev bernama me yê kompûter û înternet Zingil Net. Her wiha ez berî dest pê bikim ez dixwazim ku ez spasiya hevalê xwe yê alîkariyê bi min dikin. Di bin perdê de, di kontrolê de mamoste Abdulbaqî Huseynî silav û rêz spas ji bo te. Xwa min Ruqeya ji Kanadayê spas, gelek spas xwa min Ruqeya Ehmed. Saeta we her duka xweş hûn ê alîkariyê bi me re bikin, hûn tim teqsîr nakin, hûn tim ser diqulê bin. Silavên gelkî germ ji dost û hevalê me jî ê bi ana va tev me dibin hêdî hêdî û em gelkî kêfxweş in ku wan bîn me beriya wa jî kiriye. Hinek henin dost û heval in tim me re tabiîn in, birayê Cîhad, birayê Azad, birayê Ekrem, xwa me Hîro, val vê dekênin û gelek dost û heval ê em wana li vir dibînin û hinek jî ji xwe ser YouTube'a me di me ditabiînin û hinek jî ser a rûpela nivîskar û rojnamevanê Kurd li Sûrî. Ji xwe ev bernamce han û Peyv TV giştik bi amadekariya grûpa nivîskar û rojnamevanê Kurd li Sûriyê ew îdara wê dike û pêşkêş dike û gelek silav ji îdara wê giştika re. Berî ke dest pê bikim jî ez piçikî wilo dirêj dikim belkî hevalê me derbas bin. Min digot ez ê ji we re bêjim jî ino bernama me bûye her di heftiya her çarşeme ji xwe her her çarşeme. Bes îdara bernama me xuya yê teksîf di bernamca de heye gelek eşqetê çêbûyî fe bernamc kirin di di heftiya de û belkî ji bo wilo yanî em hûn stratejîk wana mayên heye em dê belkî çêtir be dinya jî balî havînê dir xelk. Û ji xwe me bi saetkê jî wir dianî delîl ku yanî berê me saet li cem ana saet heft berê me saet şeş çêdikir li ber London. Fe li cem bûyî saet cem saet heft wê dest pê bike. Her çarşem kêrê çarşem kêna. Yek e yek na. Û em berdewam in inşallah ev dûr e. Em amadekar in ji bo pirsê we jî pirsê we jî çi yanî efkarin li cem we hebin em gelekî kêfxweş in ku em hev dûr biaxivin ser wana yani mecalatê IT. IT yani tim bi IT îro yekî ji me digot IT çi IT yani muxtasarek alemî navê na yani information technology. فالأوروبا كشي بدلا بتكنولوجيا المعلومات بدلا بكمبيوتر بدلا بإنترنت اف اشتغاليهان جير ب IT او شخو اختصار جهتي شحد اشتغالية information technology يعني تكنولوجيا المعلومات. اجا اف حقلي هان اف field ي هان اف يعني مجالي هان جير بيجن ب IT. بلي جاري جير كو ICT information computer technology دورا C جي هلاني كرن IT تاني. برنامه me îro em ê dest pê bikin hûn amadekar bin gelê dost û heval. Êm ez ê belkî ez dibê qey yanî bernameyê me giştik ma her mere wilo dibêjim em dibê qey gelkî wilo giring in û gelkî muhim in gelkî yanî wilo şewqê me ro dibi ser efkarna û tişna yanî li gor mecalekî me re heye îtîbar mesele giş online û televîzyon ne ino tedrîbê practice yanî practice tenne ji bo wilo em efkara dibêjin yanî em ji hat nazarê xwe dibêjin û bi qey feedbacka ji me tê û yanî baş e yanî. Îro me dixwest em bipeyivin ser di application ê gelkî muhim in, di minasatê şixulin ê gelkî marûf in di alemê de. Di duê esasî hen ez ê xala hinka dijî bikim yanî bes Netflix jê bêjin yek jê bê Netflix û yek dijî ena heyî gelkî meşhûr bûyî fetrat ev heft sê salê talî dê jê bê Spotify. Spotify. û ji xwe bernamecên dijî henin, application dijî henin wana re wek Amazon wana ez ê qala wana jî bikim wek ê YouTube. Ev ana giş menasatê eflama û strana pêşkêş dikin ser internet û yanî difiroşin û diaridênin yanî menasatê Netflix bi xwe gelkî meşhûr e ji bo eflam û muselselata. Gelkî gelkî meşhûr e û ana hûn ê bimînin tiştekî belkî ê me li cem me hîn gelkî ne şehrî bil mintiqa me lakin ez ana erqamê ji we bêjim hûn ê lê bimînin ecêb wayî. Xasten piştî ez ma korona ev Netflix û Spotify yanî rasmalê wan bû double yanî îtîbar yanî xelk gelek tedî li malê xwe rûniştin û ca gelekî eflaman nerîn. Sûka wana bû sûkek yanî wek bê raic yanî yanî lîzalek eshamê şirka va şirkatê hanê jî gelekî li pêş ketin. Ez ê ewlî dest bi Netflix bikim bes Netflix û Spotify. Netflix muxtas bi eflam û muselselata menassak eflam û muselselata yanî pêşkêş dike û Spotify a stranay. Îca ana dost û hevalên me ê nizanin bê evana çi nin. Em ê ji wana re xweşik gelek fêdeyê nabêjin û gelek malumatê gelekî muhim ez bawer im îro me ser biaxivin û ez bi hêvîdar im wê pirs jî baş hebin yanî lê tevî xelk nas dikin bê meselen çi mesela vana ye çima wilo şehirî in gelekî yanî ana qala kê yanî ev kê êk mobayl waran û êk yanî vê mesela han dibê filan ser Netflix û filan stran li ser Spotify û Ciwan Haco ser Spotify û Memê Ararat ser Spotify a wî nayê mesela em ê şewqê bidin va vê mesela hanê giştikî û her wiha em ê vê saet û nîvkê eger wext derfet hebe em ê ji xwe ser biaxivin. Baş e silav gelek ji dost û hevalê hîn derbas dibin. Netflix ew xwe yanî application ekê mewqeyek ser înternetê dastê xwe di mewqeyek Amerîkî û baş zû deyî jî yanî di 1997 de dest pê kiriye li Amerîka û wî çakî yanî înternet gelkî ne gelkî wilo xurt bû û kesî li ser înternet li filma û tişka nedinerî YouTube hîn çakî tune bû yanî. DVD difirotin. Film hiqûqê eflama ji munticîna distandin û DVD difirotin û DVD bi kirê didan li Amerîka. Bi kirê didan te rokê du rojan DVD ji te dişandin malê te ji xwe re film bineriyaya û vedigerandin yanî. Û dûr aca gelkî tewrî çîroka êna dû dirêj e bes yanî ana 200 û heta 203 milyon muştirkê wêna henin 203 milyon muştirkê Spotify hene êk her meh pira didin Spotify her meh. Yanî ji bûnê daîm ne. Vana ji xeynî êvê yanî êk lê dinerin carê wilo mueqet ew ke dayîf ke mêvan lê dinerin û derbas dibin. Ew ji xwe her wiha ji wilo gelkî bêtir in yanî. Li 190 dewletî teqrîben kar tîne. Sê çar dewlet tenê hene dinyê de ji xwe yanî pêk kar nayên ew dê ew jî xuya mudrecin bin qewanînê hikûma Amerîkî de lê îtîbar Netflix yanî mesak platformek Amerîkî ye. Bavê hem gelek silav ji bo te jî û birayê Ehmed Meran jî gelek silav ji bo we. Ehla û sehla birayê Abdulmelik Gedo ser serê min ser çavê min ehla û sehlan dost û hevalên kiştik. Fehmi got ji xwe ino yanî gelek teqrîben li dewletê alemê hema ruxsata Netflix heye. Ji xwe sê çar dewlet tenê hene lê tune ye yanî. Belkî çar ya pênc dewlet in yanî. Yanî li Sîn memnû e ji bo qewanînê Amerîkî û teban li Sûrî li Sûrî memnû e. Teban wana menandî û li Kûriya Şemaliyê û li Cezîret li Qirm ewa li Rûsya yanî meşakilên wana xwe ya siyasî bimirin yanî ê mudretên tehed çêkin. Dexlê vê minesahanê yek yeqîn nakolo yanî bes milyarek û 200 milyon ana yanî. Û mekatibê wana yê mekatibê wana hene li vir London mekteba wana heye û li Filistînê jî heye û şeş heft mektebê wana li alemê hene yanî. Li Fransa heye, yek li Brazîlê, yek li Holanda, yek li Yabanê û yek li Koriya Cenûbî heye. Fe ewilî yanî DVD te dî ev CD, CDyê ewilî CD bûn dûra DVD derketin ê hecmê wana mezin ê heta çar pênc gêga film kare derbas bi ser yanî. Filmek kamil yanî. Û dûra piştî internet xurt bû rabû ev hiqûqê wa filma kirîn û danîn cem xwe û lê nerîn yanî xistin internetê ji bo xwe lê nerîn. Anek bixwaze filmkî li internet bine, filmkî li internetê binere ê zehmet e yanî nikare yanî ka tê çilo li filmkî Yusuf Şahîn binere ya tê çilo li filmkî mesela Titanic binere ya tê li filmkî meşhûr di dinyê de yanî. Ewelen heta mewaqean hebin ew filmê han daxistibin wilo yanî çî kiribin ev tişkî ne qanûnî ye yanî bidayê ye. Îtîbar hiqûqê milkiyeyê vî filmê han hiqûqê wan niza belkî 20 sal in hinek jê 50 sal in piştî wena yanî dibin vekirî yanî. Lakin ew filmê han ana tu nikare li wan biner yani. Film kî neh derketibe tu nikare lê biner. Ille divê bikir yani. Mero karî ji Amazon bikire, mero karî kirê jî bike yani. Û ew beramcên dî jî henin mero karî yani ew tê divê muşterek bi diva platformê hanê de ê wek Netflix yani. Û ez wê ba wê din ez naxwazim hemû tiştî wilo bêjim ez dixwazim ana min hêdî hêdî dest pirsa bikim û çîroka me dirêj yanî. Taban 2013 de ca piştî tewirîn û perê wa gelek çêbûn ev minasatê han yanî bûn şirkatê emlaq yanî di alemê de. Mamosteyê Delalî Xalid Behlewî gelek silav û rêz ji te re serçavê min Mervê Delalî û mamosteyê Delalî ez gelekî kêfxweş im ku tu li me guhdarî dikî û ez yanî teşerref dibim bi wicûda te bi me re yanî û birayê Dara Tîjê ser sera ser çava ew ji dost û heval. Giş dost û hevalên ser serê min ser çavê min ez gelekî spasiya we giştika dikim. Ez hêvîdar im pirs jî hebin dûra em ê hêdî hêdî em karin ji ana de dest pirsa jî bikin dûra jî hêdî hêdî efkarê evê ser Netflix wana ez ê ji we re bêjim. Ji xwe Netflix yanî û ev minasatê wilo diqqa diwa de yanî diqqet li erd tê dixurtê. Ne wek wextê tu mewqekî wilo vekî û tu filmkî binerî yanî. Carna jî mewaqean hin Rûsî ew mewaqean Erebî hene muhekker in em jê bê wilo yanî ino ne qanûnî hinka film xistinê tê û didin xelkê yanî. Ewel şî yanî keza min reş dibe bi rastî heta ku tu filmkî dibînê lê no ew mewaqean adeten tije vêrûsatên jî yanî. Wextê mirov derbas dibe wana giş û ew yanî tiştik heye jê bê pop up yanî nema navê hinek mustalahatê tişta bi rastî bi erebî nema gelkî navê wana tên bîra min lê no ez gelkî bi kar nayînim bi erebî. Bes belkî me jêr digot el newafiz el munbethiqa. Yani wextê derbas dibe ji wan mewaqeyê ew ê tîcarî ew ê yanî îlanî nin ji bo îlanatan in û ji bo hinek jê ne gelkî wilo paqij in vîrusat wa de ne hinek jê ne paqij nexlaqî in jî yanî ji bo zaroka û ji bo malê. Wextê derbas wana heta tu filmkî bibînî. Ew wilo wek yanî wek cookies keekat yanî wek piçikî lefikî bermecî davên ser cihazê me ca dora tim rîsalê wana û tiştê wana ji me re derdikevin û kompûterê me re cira înan nexweş dike. Divê yekî muxtes dora kare bi kompûterê me re paqij bike ya divê Windows xerab ya Windows ji nû vir daxîne. Yani mirov dikeve wertakê li ewel ma li axir heta evaya heger te ew filmê han dît yani heger te dît yani. Û heger yani carna jê jî belkî birokê roja û dudwa û sisiya te bigere jî dedî lê inu belayîne mewaqia hani ser internet yani. Heta te yekî xweşik bibînî. Wextê ana te deynê ey navê ey filmkî yani wê gelek derkevin ji te re. Wê belayîne ji te derkeve. Bes kî êk didit êk dihêlik tu lê bineri yani. Ev mesela mesela gelekî şaik yani belkî jin kawerê wala internet hema wilo her internet û hema wilo deyn mesela ey Titanic ya niza çi wê derkeve yani ji te re. Ya ew mesela City of Angel ya Gora أو فيلم كي مشهور قالك يعني تدي قال لك فيلم مشهور هن الدنيا فيلم هن تدي ثقافي يعني فيلم نقش تسليا يعني فيلم بالنتيجة قال لك جوانا ثقافة وانا ده يعني. المهم اما تشروكا ما نتفليكس فنكست نتفليكس يعني بالدس دس دس فيلم اكر اولي هو دي في دي دفروتن وكريت يعني امريكا جابوا درجة روجي 6000 دي في دي بكريت دروكي يعني افايا بريد بعض صار پشتی ونا جا وقتێک ئینتەرنێت خورت بوو رابوو مناساتی خۆ خورت کردن و دقة عالية چێکردن حسب اشتراكي قلت پرا بتر بده دقة عالية وش تمشي عندك اشتراكات عندك بتدي اشتراكات وسط هي وابلند هي واطلبها هي يعني اشتراكات يعني مختلفة يعني اشتراكها قال لك ارزان قال لك ارزان دور 6 باوند استرليني يعني تقريبا 8 دولار يعني بسيطة دقة تتنا يعني بلكي تتني كار لبنا جا اشتراك عائلي جي هي قلت اشتراكي بك او يا بلكي تقريبا 8 تقريبا 16 دولار هي يمكن بس او يا جات كاري يعني عائلي يشتك مشترك بتيدي وددو بنفس الوقت اللي بنعرف يعني بمعنى مثلا تبخوز الفيلم كي معايا بنرو لسر كمبيوتر يقاو كريكات السر تلفزيون اللي بنرى طبعا التلفزيون هكشات تجي منصات نتفليكس هي يعني او جي وقت يوتيوب. معظم التلفزيون اللي نهدف تلفزيون سمارت تلفزيون كبساك بيكون هي نتفليكس تلفزيونش برخوف درجه يعني. اگر تني بت درباس بالانترنت دين نتفليكس وش تذكر تدورا باسورد اخو ايج مشترك بيه. ايج مشترك به ايج مشترك بنتفليكس و واختي درباس ممكن ايميلات تبخواز وممكن بعض المعلومات تبخواز ودورا مرحلة دواد ويشتر رقماتي بنكي وانا وعنوان بخواز يعني. وانا بدي ممكن جانا جيت سيما اشترت بمجاني يعني وقت مجاني بيجي برسبن زي جملة خلاص من دورات برسابة ف دبي سيما مجاني ودورا بشتي او سيما خلاص بني جا حرمها برخوف اشترت تسرجي لمرو منتبه بتسرجي نقطة قلك يعني كنت درباس ويدي حتى محكي يا سيما مجاني عرضها يعني ووفرك هبي يعني دعب مرو. فبشتي ونا اجا مرو براستي سر مرو تشرجي يعني بيكون حسابي حسابي بنجي دبي يعني. ام انا برنامج من ايرو نقص خلكي بشجع يعني مثلا انه بلا نتفليكس كاربين يعني نولو يعني. لكن ايك كيف اناش فيلم عربي وجودي عالي بو خاص جبنا رباقش ودويد او يمكن في يعني نتفليكس باش يعني. طبعا دورا نتفليكس كت مسألة مسلسلات ارجع مسلسلات قلكي مشهور هن يعني مسلسلات هن قلكي مشهور ايه هن جي هن علميين هن جي هن يعني دوكيومنترين يعني في وثائقين يعني او جي قالك هن كان سر تبي عظماء عالمين سر الملكة اليزابيث مثلا يك كوين قلكي مشهور صادر كتي مثلا مسلسل كان قسم يعني قال تاريخها ملكة بريطانيا تكون ديانا وبشكل يعني. فانا يعني ليش بصير نتفليكس يعني نحن فيلم بصير نتفليكس يعني اكيد نحن يعني لكن قال لك ايه مشهور معظمي وانا بصير نتفليكس يعني. Û 2013 de bi îtîbar bi rastî gelekî perê wa çêbû şirket mezin bû rabû ew bi xwe întaca eflama û muselselata dikin. Ew bi xwe întac dikin. Ew bi xwe çê dikin filma yanî. Ji xwe re çê dikin dixin Netflix de zanin ku bi milyonê xelka lê binerin. Yanî bi îtîbar me got meselen 200 milyon muşterek ana tê de heye. Wextê film kî neh dadixînin yanî xelk dibînin nîvê vana dibînin yanî. Ev jî mesela ke wana yanî gelek ji nuqtak ji gelekî muhim ji nuqta wana. Ka xwamek pirsin hebin xwame Ruqiya eger pirs hebin û zê dûra car dê berdewam bikim. واحد اي بي هل حقا ستغير شركة نتفليكس ميزة الحساب المتعدد العائلي استخدامها تجعل فقط حسب خوام رقيا va في برسانتك يعني النظام بيش قصة او اي بي تشتكي وحسابي عائلي تشكي دي قال حسابي عائلي كر حسابي عائلي انا لا يميك شو تشيكي يعني داي مشي ايش شخبار بس بكارتين جاري وداي ما قشتكا يعني داي عائلي قشتكي اذا انا بيش وكم جي بس دوج ما تاني كان اللي بيرن فجانا جيك از فيلم كده نرم ولا طبعا كده كده ولات كده بيجي تشيك اجا كچكا مشي تخواز درباس بيت برا نكار دو تاني بنفس الوقت كار او خو كمشترك كار قال لك حساباتها تشيكي بس نكار دو تاني عائلة دو تاني كار اللي بنان اجا كا برس جاردي چبو او مثلا اي بي كا برس جاردي در خام برسي جاردي در حقا ستغير شيء في حساب والله الجور معلومات يجرو من برنامج حاضر ذكر متشكلون نديتي انه فكره خو بغيريني من يعني وقت من برنامج حاضر ذكر لكن استراتيجيات خو بغيرين از نظام يعني جواب في جواب في برساني بالضبط نظام بس الجور يرو وقت من برنامج حاضر ذكر متشكلون نديت انه خو بغيرين يعني نعم من نديتي وقصده تب اي بي شي اسم زان يعني هو اي بي تدي اي بي نظام بي اي بي شي اي بي تشكي يعني عنوانها موقع انترنت اي بي يعني انترناشونال يعني ادريس يعني هو يعني زنجل بيشي بيك جمال باتي إليك كودا خو بده يعني كودا خو باسورد خو يك جمال باتي خو كودا خو بده يكي دي إيه كاره بكاربين يعني إكاره بس جا كود نحوجي يقولوا بك بلكي يعني كاره إيج نتفليكس دي مشترك به كاره حساب كي اشترك يعني خوام رقيا يا براي باقي كاره حساب كي اشترك يعني أنا لا يمشي كار اشترك مشكلتنا وباعتبار أو اشتراك أنا هاي كارش كير تشيكي كل ما هنالك ايميلات تتخوازو ويشتر حساب تشيك يعني وبالتالي تقارب كاربين النرويج براي باقي ماني د اشتراك على لا يمدي يعني دكتور محمد يعني او اشتراك على ناحية بس مشكلتي وجهي يعني تي مشكلتنا طبعا بس مشكلة وجهي انه يعني وجهي دويد دوتنا يعني اول شخور الفيلم كبنار از الفيلم كبنار ما قربنا يا كلبنا دور ازنا ما قربنا مثلا فردي انا نمشكلي انا مثلا انه كودا خبدته يعني لانه او بخد كار اشتراكات قال لك تشيك يعني پرس آوا چوشی جاردی وگری خودش ترازی جاری خواه مقته پرس دویل مینن سرشاشه حتی از گاربم بخوینم وانا خودش ترازی یانا دوی جا از دوانا جاردی نا افايا چو آده افا هاني انا براي اكرم نتفليكس كان الافضل بس هلا اظن امازون هو الافضل. يعني از قال امازون جهين مثلا مقارنتنا قبل امازون ونتفليكس ده امازون كان بتشكي مختلفة وانا اول شيء كتير وك نتفليكس دكي يعني لكن او خو امازون اصلا في الماضي فروشي يعني تكار بكر اللي مرة واحدة شخور ليبنر يعني وتكار كري بك جاري وقتي بكر فيلم كي يعني تشلو بكر حقوقي قلت ليبنر بكر نكار مثلا داونلود بك يعني نتفليكس بيده بعد على ولود كر حق داخل كيك داونلود كر جارنا جي تي برامين وقتي نه انترنت هاتو ما داونلود كر ايفاري ما كمبيوتر خو خستش ديش حتى روجا تسبه خلاص تبو فيلم لانه تدي فيلم يعني 4 جيجا يعني فيلم حجمي وانا مظنن يعني خاصة وقت الدقة بلند داخل فحجم قلكي دستين حتى داك بسر كمبيوتر ايتا وبيبقى ايتا يعني جادورة كينج بكار لبنان يعني كار اوف لاين جلد ند انترنت بجي لبنان. Em mesela han ana întiha bûyî dinyê de. Xelk giştik online lê dinerin yani. Û a ê bixwe yê hawî eflama min divê muşterek bide minasakê ji wan hate. Sîwan Amazon bi ade. Li gor malumatê me vat bê Amazon çêtir e ez nizanim bê çi çêtir e lekin ez zanim mesela adedê filmê Amazon kar tînî ne wek yê Netflix in. Û Netflix muxtes bêtir bi vê mesela anê. Amazon fitra talîkê ketî vê mecalê anê de. Mumkin e pêşiyê xînî jî wilo bikin. Amazon meyza ku na heye û ev ê Prime bo na re yani tedî Amazon Prime heye. Ew jî 7-8 dolara didin bes ew hesmek ji talaba jî heye yani. Îca êk Prime bo nar hebe ewana karin carê ji xwe li Amazon bêre û Amazon strana jî ana pêk tîne. Strana bi xwe jî pêk tîne. Û ji xwe wextê ca strana pêk tîne ew wextê dikare strana daxe ser komputerê xwe download bike strana yani. Spotify a zigavin vê qaleyê nabikim vî karî dike. Îca Amazon hat mudarebe li her du kir. Li Netflix jî kir û Spotify jî kir û stran jî xistine dê û film jî muselselat jî xistine dê yani. Lakin birayê me Ekrem ji me re bêj bi بالضبط çi ferq neqeva wana heye wê baş be. Yani ez ne wilo gelkî ez efkarê ez efkara ji we dibêjim ez ne gelkî yani ew kesê gelkî li filmat nere yani wext gelkî carê tune bişikî. Car car na fedrata lêkê wilo em pêk kartînin yani. Kak pirsin dijî çûn ez car dê li wana vegerim ji kerema were. Pirsin çûn xwe me peyv TV jî pirsi kiribû. قصدي انه رقية بانه الشركة ما عاد تقبل حدا يفتح بغير عنوان بيت واحد نفس الحساب. نعم از يعني هجر انا تخوازن ولو بكن ممكن يعني بس لا يمل بجار كي واشتراك هنا ام استعمال او استعمال كان استعمال كان وتبخوازه يعني انا كارن وقت قلت انا كارم يمل اخذ بدم من بين اشتراك يرو اشتر تشيك يا جاكيش برايم عباق تشيك يا برايم جهاد تشيك مشكله تنه يعني. براي جهاد بتخواز التطبيق بين طبعا تخواز التطبيق صار موبايلي هفاي قال لك هي وصار تشيكيش زي بيش تكن زي مشاركه بكم انا زي بيش براي جهاد سرسره دقه كيس شارك زي شاشه خو بيش تكن هو زي بيش وقت مشكله افهاني من انا الفيديكي يعني تدين في نتفليكس دوت كوم تجوجل تدين نتفليكس دوت كوم ودركب نتفليكس دوت كوم او دوت يو كي تدي هر ولات كل حالي خواهي ابجي نقطه كم متخصص انكي سربا خفن فمثلا في شكل هاني تقدر باص به انا يونايتد كينجدوم لانه ازدفرم راسا ابا هان كذا يعني. فمن الفيديكي يعني افاي نافي من الفيديكي اي صاروا كيف اي مالين يعني فاروني روجاي برقم من ابشخر بينج حساب تشيك چندا تشيك تشيك بي بس ددو تاني كارن بنفس الوقت لبنان ددو تاني بنفس الوقت تقدر باص من انا زي دين حساب اخوان افاي اجا فا فيلمي اخر فيلم مليونير يبون مثلا بلكي حفتياني تشوني بو كنجي بو مثلا افا يعني اف هوم اف صفحه بيشيه انا فايرو دعايتش بنار تشكرني دعايتش فيلم هار تشكرني قال لك جي خل كان المسلسلات على بنار اي والله وقت مرتنج بو مسلسلات لكن مثلا انا اف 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 افقش افلامي انا اي دعايتش وانا شكن مش خد كار بحث شبك يعني كار بحث شبك مثلا اجي انا هرم بحث يعني انا تقارب بفيلم ثاني بيشمك ايوه فيلم ثاني بيشمك بيتك فانا اف فيلمي انا وانا فيلم ياك فيلم اف فيلم اف فيلم اف فيلم اف فيلم اكشتكا وحرف فيلم كي اشتر بتشكي شرح دك السار دعايت هي كيف تجربي تجربي بلاي تبي كيف تجرني وعادة مترجم بلغات مدشي يعني قال لك جوانا مترجمة بعربي. مثلا انا نظام بفيلم هون شيء اجي نظام وندي دي فيلم هون تجاري بس مثلا ميلفينا جين ايرا يعني جين ايرا جين ايرا يعني عصر الملكة جين يعني جين لازم بركي ملكات باندر حجركي. Vay mesela derdikeve طبعا mero carê kare vegerîne mero kare yani tedî ew subtitle wê nabike bi îngilîzî bihêle bi erebî jî derkeve ya bi îngilîzî yani wextê diştaxilin mumessil bi îngilîzî jî derkeve heta film bi îngilîzî bijî ê min wilo dikim carê lê bi rastî mero dialime îngilîzî yani carê ji xwe çîroka kadbîra me ew jî carê me merkeza me komputer Qamişlê me tim nadê film me çêkiribû em dikeriya mamostê gelekî hêja İbrahîm Mehmûd mûyna me her heftî me filmek pêş telabê xwe dikir ca me wilo dikir me subtitle dikir îngilîzî û me wilo me xweş bû yani gelekî tişkî xweş bû yani piştî hatin vir sekinî للأسف يعني بس اويا تشكي gelekî baş فافايا انا مثلا va filmê han vî şeklê han ez gelek silav û rêz ji mamoste İbrahîm Mehmûd dişînim û ev çîroka ana hat bîra min rastî gelekî wilo dilê min xist lêno gelekî yani tişkî kêfa me jêr dihat me dikir me telabê xwe çêk dikir û wina jî piştî film xelas dibû tehliland فمن انا va filmê hanê va vî şeklê han طبعا ser televîzyonê be يعني çêktir ana zê bigirim لانه ji bo wext yani ji bo tedî komputerê min jî çêk ji xwe me got Netflix vî şeklê hanê me got behs jî heyî dikare yani dikare her صفحة رئيسية وفالفيكي search هي هواي search هواي سر تلفزيوني طبعا ولو هي كارم سر تلفزيوني بيشتكم يعني بس تلفيكي مثلا ديني فرضا يعني تبيش فيلم كي تقرم نافينا نفيلم قشت دنيا طبعا هن تيدي مثلا فيلم كي يقول كي خوش نافينا أبقورة أبقورة كاني فاتتن مثلا فا فيلم هان تيتن يعني مثلا تيتن يعني لأنه فام داني يعني جم نتفليكس تنة أو فيلم يعني مثلا تايتانيك واخوي اوجتني يعني اوجتني يعني مثلا فيلم كينا بينا توتنهام كاني واي نوع اوجتني لكن مشكلة يعني تكارج الفرق بنرتدي مسلسلات زاروكاش هن وقال لك يعني فتبحث هي افلام هنا série هي série مسلسله يعني المسلسلات على او صفحه اساسي home يعني فيدي كيش تبيشن اي romantic اي روما يعني يقولون اي traditional يقولون تقليدي تاريخي يعني horror وكوي رعب وانا يعني قشتك مفصلا قارش خور الهنكاج وانا يعني انا اقول بس باختصار لانه تفصيلها بينا قال لك هي بس لانه از فكر جادي از stop sharing بكم بقرا الموضوع والفيدك بلكي برسها انه كيف يتم الاشتراك وهل هو شهري او سنوي او ما قيمته؟ بلكي شهري يعني اشتراك شهري نهدر باس ببراي جهات نهدر باس بنتفليكس اشتراك يعني ويشتر بنافذة شيء او جيرت ب sign up sign up بالانجليزي sign up يعني تسجيل الاشتراك لا تسجيل الدخول sign in هي يتم و sign up sign in تقدر بس موقعك قد بريتد مشترك وقت تختار sign in كسر ايميل اخوها sign in جوجل sign in اي application هي او يا sign in sign up تم هي جاري يعني او sign up يعني اشتراك نهجك شوي يعني فوقتي تنه اشتراك نه شخور شيك تجرب انا وقتي من فر التشيكي خست بس كانوا جادي بيش لكن يعني بس وراسا اشتري بكا ايميلات تشي و وعنوانها تشي وحسابي بنكي تشي وحساب واشترى حرب مهجر اشترى وقت ما قلت واشترى بآ دقة عالية هي وآ دقة وسط هي وآ دقة عادية هي. دقة عادية وانا يعني ارزان ترى اشتراك وانا شهري ارزان ترى اقل اشتراك شهري بالشش. Poundê sterlînê bû îro min lê nerî. Yani teqrîba neqeba 78 dolara de wek 7 euro yani 7 euro bi mehê. Ew a eqel şî yani heta 14 teqrîba 16 dolara yani. Teqrîba 16 dolara ew ji tirekan a diqa eliyê jî û dikare bide hevalê xwe jî. A senewî min nebîstî gehî yani bes şehrî yani tu şehrî bide. و قيمتها هنا تقريبا ولو يعني نه يعني على كل حال برسا هاني يعني جوابها هنا نه تفصيل جير لازم لانه الباجارة حمان نوك هبدوي يعني اشتراك الهندي تشيكي نوك اشتراكي مثلا دبي تشيكي نوك اشتراكي بريطانيا يا امريكا تشيكي اسعاري وانا نوك هبدوي والولاتنا ارزانتري الولاتنا بخو ارزانتري يجي ولاتنا دي. ئەزانم هەنێک بەلکی اشتراکا خوا دبێم لە هندێنن و ورش خوا لێ نەرن ور پچکی ئەرزانترێ و کۆنتێنتی محتوى نتفليكس هندي نوك عربي دبي وانا درت يا بريطانيا لانه دعايتك يقدر تخربنش فيلم ارزان بوقت بالتوجهات خلكي شلون يعني. فاوانا بترن يعني. الافلام الحديثه اكثرهم غير مترجمين. خياي براي اكرم بترجمه مثلا فهمت والله الجور تجربه مي يعني نقل كي خرط تيدي. يعني شيء قال كي جيت بس اكيد فيلمك دوه بير در كتب يا ما ها چون در كتب كي هن ترجمه يعني. لكن جارنا جي نا نتفليكس بخوا ايج او انتاج دكي لترجمه قلق لغات عالمي لانه تدي امكانيات وانا خرطين يعني. يعني بالنسبه جي اسعار لانه براستي جملتنا ريانا الجمنين يعني. لكن ذي مجال هاندن يعني. نقبة هفتحش يعني يورو حتى 15 يورو يعني اللي اوروبا وري يعني. بس از متاكد انا مصر وانا بركي دبي بشكي ارزان تربين يعني. ومحتوى وانا جي بشكي مختلف تربين. دبي بيف تي في دبي نتفليكس فيلمين قلكي نو بلادكي راسته فيلمين نو قلكي بلادكي و براستي فيلم تشيدك انا مهم او تشيدك بدقات قلكي عالي وباحترافي قلكي تشيدك يعني. يعني مثلا او فيلم يسر الي كوهين تدي جاسوسي اسرائيلي سوري مشهور يعني الي كوهين فيلم كسر تشيكر او نتفليكس تشيكر يعني سر نتفليكس ديت يعني. بغض النظر عن ملاحظات مرور قبل قال لك اخطاء تاريخ جديده لان من تاريخه وكتاب سرقندني يعني. بلكي نقل كي دقيق ولكن امريكا ولودي دي مناسب يعني شباب فيلم سر في الشكل عن شكل يعني. فافلام هنن ايه تاريخي قال لك هنن قال لك مهم هنن ايه ما ناويناتي برامه بس فيلم كي قال مشهور هي ايه اضافي عبد الناصر لانه وجد دي يعني موساد اسرائيلي الكارتكر يعني عباره تشكي علني نقل كي سري يعني. نما نابي فيلم تي بس وانا ويناجي نتفليكس شكلي او يقول لندن بريف تراك هات يعني او كشتن هات كشت بطريقه غامض هات كشتن او زافي عبد الناصر بخي يعني هي ريزا ويناي ففيلم كسر تشيكن وهنا بينا ما تي بيرام لحظه يعني. بس معروف طبعا خوش يعني تاريخ يرجي مهم يعني. جا قال لك افكار افلامي خوش قال لك يعني. كاخوام رقيات بهل تتغير او برس شو ما جاوب هنا مزاني بمدى صورة تطبيق موجود. حاولوا تقنية الصوت مع فضلكم مع التحيات. حاولوا تنقية الصوت من فضلكم مع التحيات. بابي زارا دبي بابي زارا بدنج نزانم مقر بريز درباس مفرسي جمت قوت مودنج تنقل كي باقي انا بابي زارا قلت مشكلة هبي جمر بيش جبوم زان جمي انا يعني توقعات ما وين نجم بي يعني. بلكي جموبي واي زنقلت بس دنگ واضحة وانا خبرين بلكي دنگ جمتبي بلكي انترنت برايني دلالي. مسلسل ما يتحدث عن الصراع الاسرائيلي الفلسطيني. كي جاء مسلسل فدوى مسلسلك يعني. يتحدث عن صراع الإسرائيلي الفلسطيني. يعني ez nas nakim vê مسلسلان بس vay peyv برای عباقي belkî wê bêje wê مسلسلekî xweş be yani. فەئەو jî wê baş be. Yani gelek مسلسل و أفلام ê tedî ê عالمي henin ê gelekî meşhûrin ê ثقافي yani. أو يعني مقالة مامۆستای دەلالی کرد ê hêja gelekî yani. إبراهيم محمود ji xwe kitêbek 700 صفحة ser eflama çêkirî yani. يعني ser tahlîla eflama wana yani. فيلمك الفوضى قال هو قال فيلمي كيف وجوار جيرتين دكن بلكي باشا يعني قال لك فيلم هني recommendation يعني اقتراحات يجيبوا خلق خلق قال لك فيلم يعني حدا كيف هناك بشكل كي جرته يعني حدا كي قال لك فيلم انا ري جرناشي. الصوت واصل لكن غير نقي لانك بعيد عن المايك. ابراهيم ما مايك نزيكي مايك کمپیوترê nêzîkî min e û dûra hevalê me yê dibe deng paqiş. Heger hinek dijî cihad birayê cihad deng cem te çiroyî? Way hinek dijî dibe deng wadih birê min. Ji xwe em dengê min carna jê bilind e. Ca ez carê dipirsim ji bo ez biçkî wilo dengê min bi xwe wextê wilo mamoste dengê wana carê wilo bilind e. Ew jî wê tabiî yani ji me re. Ev û efkarên piçkî li ser ji bo Netflix ez bes tiştên dijî hebin ji bîra kirin ez ji wan bêjim lê nû gelekî muhim bin yani. Ji xwe اشتراكات çêbûn di 1999 de bilişin اشتراكاتê senewî çêkin yani. Me got عدد yek müşterek bi karê gelek اشتراكاتê dicê lakin do tenê karin lê binarin û ne şert li ku dekê bin. Spas birayê cihad. Berî fetrakê Netflix yani milyon dolar kiribû hediyê ji bo mermicînê alemê re ku êg xewarizmiyakê bernamijkê çêkê em karibin diqqa bêtir ji a me ana ana istemal dikin. Yani milyon dolar kirin hediye ji bo heger yek karibî ji a wana çêtir çêke. نزان او عرض هاني خلاص بوي انا لكن اولا مش مشهور بو يعني بمعنى انه يعني هيك قاربه علم ناسا كانت تم تطور يعني. ف يعني انا وقتي انا بنتفليكس مثلا انا شنو يعني فيلم انين وحافظها بالجنب خوش خركير نشرين يعني انا التكنولوجيا لازم وقتي مليون انسان جاري وقت معين نفس سيرفر دينارين يعني تدي امكانيات قال لك جير لازمين يعني وخاصة الانترنت بشكل عام. فأو أم جربة خوارزمية يعني الجوريتما أو هاني إيك قارب حاضر بك يعني كي تشترش أنا أو كارتين دبي من مليون دولار يديني. طبعا نتفليكس أنا أكبر شركة فيلم ومسلسلات عالمية دي عالمية قشي دي. وك ما قلت مبيعاتي هنا يعني راس مالي هنا انا جاي مليار كي يعني. دخل تشغيلي هنا يعني ها يعني انا وقت مثلا قد صد مليون مشترك بين يعني صد مليون حر يده دولارات دي يعني بمبلغ فلكي فلكي يعني. جا إما الجمع قال كي معروف بس طبعا اوروبا وانا قال كي معروف لانه ما تشلو الفيلم ابنار خاز الفيلم كي وش بنار يعني انت اجباري يعني نتفليكس يا وانا دي يعني. يا دفيت بكره مثلا بسيتشا ورقه ام بسيتشا ورقه قصدها بسيتشار دولار يعني 5 دولار سيتشار 4 يورو 6 يورو بشكل هاني سر امازون وانا بكش بوتر كتنت لبنار فيلم تاني فبس اختي المالك هي السر انترنت دين نابينا داني ونابينا الجيكي يعني خد هي هنا دون دو امريكين شبر تشيكرن و يعني موقعك تشيكرن وشاغي وانا زبطي يعني بري يوتيوب وانا يعني تشيكرن افاي صدر خبنا بينا كي افاي نابينا خد هي هنا. Birê me hevalê xwediyê wê na. The American Over the Top Century of the Production Company has been Netflix Los Gatos yani va navê na Reed Hosting û Mark Randolph Evana xwediyê wê nanê. Hîn jî xwediyê wê nanê. Û taban dawa çê dikin yani ew sirahkê de ne ba şirkatê dir Amazon wana re Google wana re YouTube wana re yani herkê yani meşakilê wana gelek in. Îro wextê min dixwend wilo çîroka wana dirêjê yek bixwaz tefasîlê bêtir yani wê here ji xwe re Google biner yani. Netflix ew platform منصاكي موقعك هيك افلاما ومسلسلاتا شي قال مشهور يعني خلكش ناس دكن اوروبا يعني خلكش كارتين يعني. وجردور بيجن بيرو تشكي نحسب نتري دركتي يعني دقات هي يعني يعني التلفزيون يقولوا لنا براسي دقة قش يعني متعدد هي يعني. ويعني أو سبتايتل بلغات الدنيا شادي مثلا يك بخاص سبتايتل انا بروسي يا بانجليزي يا بانجليزيا امريكي هي بانجليزيا بريطاني هي. وجانا جي بعربي جي جانا جي هن كارزوانا نرم بعربي جي. اف بالنسبة جي نتفليكس أنا شخص وقت ما تجيبو أنا يعني وايد. يعني قال سبوتيفاي بكن جا اگر برس سر نتفليكس تنبي. يعني قال سبوتيفاي بكن يعني. مش غيني نتفليكس يعني قال لك هنك ديجي هن نا أو تاني جهن تدي امازون جي هي هو امازون جي هي يعني. ومواقع يقول لك يعني جاركي موقع في روسيا وافلام الدنيا قال لك جوانات ملايين افلامات. لكن قول تجربه من وقال لك جوانات براسي فيروسات وأجر نه فيروسات بنجي بمفهوم فيروسات يعني أو بوب اب دعايات يعني. وجادورة أو اوبرا أو برام يعني أو براوزر متصفحاتنا دي لازم حتى تداخلين وتداخلين جات تورط الكمبيوتر يمرو مشكلات تشكل بحال أنا هي يعني لكن يكي جانا يكي مختصها بهذيك يعني أو كنترول بانل يعني وات بوب اب هان في محل فين يا يعني جراينا بتشكي نخوش يعني. ديزني جي شركات هي ديزني والله بلكي ناوينا بس ناوينا يعني من نيتي بس أو خويا أنا قلكي شهري يعني. بلكي نا ديزني تاني ناوينا. ناوينا ديزني بلس ديزني بلس ديزني بلس. فأوجي أنا قلكي شهري بس أو ديزني بلس جي استرانا جي بالكي داخلين وفيلماجي يعني. شغل بي بي سي جي بلاتفورما بي بي سي جي اوهام جاني اي بلاير نارينا ودين بي بي سي اي بلاير قالك فيلم تدهنه لأنه شركتها بي بي سي يعني تدي اي اذاعه بريطانية يعني. ويا بي بي سي يعني قناة جيجر باي بلاير صار انترنت جي هي قالك فيلم تدهنه مسلسلات تدهنه إيه انتقائي نقنجنا وأنا يعني راسي مرو كارش كل وأنا مجاني. براي اكرم معلوماتنا قلت انه مش باش قال لك سباس معلومات والله يعني مختص بأفلام الأطفال بلكي ديزني لأنه تدي ديزني شركتها السكاي يعني مشهورة عالميا يعني. العاب هي و يعني تدي ديزني لاند هي بشكل يعني. فبلكي افلامها بيترتيب يعني. في مواقع خاصة غير رسمية منها ممكن تشاهد الأفلام الجديدة بإمكانك أيضا تنزيل الأفلام على الكمبيوتر. تنزيل الأفلام على الكمبيوتر أو يرجع عمليك وقت جرد وكمبيوتر يروجي جانا شيء أنا هارداتي أنا نما بلكي يعني كمبيوتر إنه مثلا هارد نما دوانات هنن فبش تكسر كلاود تجدبن يعني. يعني مجاني بيجي أري مجاني لأزياقيناك مجاني بمشاكلي وأنا يعني. أزنابي لقلكي يعني بري حفتيها شوني أبال المولو فيلم كود فيم اللي ابن يعني. قلكي بير عزيبي محتام براسي. شخصيا قلكي بلكي حفت ساعات ضيعان محتام ديت. وكمبيوتر جرا خونا خوش كدورام كمبيوتر خو من باقش كر يعني. بلكي بناسبة ما مشكلة تشيبا يعني. كدي بشكي جينا صيانة الكمبيوتر عجيب يعني كارتين. مواقع مجاني هنن. Gelek hene yanî bes ez dibê qey yek ne muxtes be yanî tekê ve tê belkî serêşayî tê çê yanî. Evaya me binisbê ji a BBC gilî dost hevala a BBC baş e. Munafiskê xurt e ji Netflix û mecanî. BBC mecanî. iPlayer ez bixwazim karim pêş bikim. Yani û deyn bes BBC movie ew film ew movie wê derkeve yani. Vê iştirakê ji xwe tê çêke û wê derkeve. Xastan ji derve ebro ji derve Britanya wê çêtir be yani. Leno li hundirê Britanya BBC bi pere. Yani televîzyon te dî heq yani iştiraka televîzyonê bi xwe jî heye yani. Tê tu derbas bi televîzyonê te wana xwe dên çirax wê dûra wê yani her meh heqê televîzyonê ji mirov distînin yani. İştiraka televîzyonê li welatê Ewropa gelek welatê Ewropî heye yani. Xwe me Dilşa gelek silav û rêz ser e. Meqala yani meqala Netflix dikir. Ana meqala çi li ser Netflix ma ger pirsin dihebin. Efkarin di ez ê ji wer bêjim ji bo ku ji bîra nekim. Me got teqrîba iştiraka şehrî birayê cihat pirsî teqrîba yani 10 euro yayî teqrîben mutewesitê na yani. Li hemû bajara ne wek hevdûnê siyasatê wana û tedî yani heseb polîsiya wana li welata hema ne wek hevdûnê. Yani mesela mumkin برنامج هبن علاقتها أنا بأديان ما أديانها هبن مثلا الولايات العربية فرضا برنامج هبن علاقتها أنا بيغمبرها بي ممكن الولايات العربية ترنكها يعني يعني مصر يعني دبي ترنكها يعني. بس ممكن الولايات نادية يعني هبي يعني ونفس الشيء بوزي ونفس الشيء الهندية ممكن تشتكي هبن برتنا أو في شكل يعني. أكرم بتنزيل الأفلام بالأسود نزلت قصدنا تنزيل الافلام بالاسود يتعرض من ضمن الفيلم مقاطع دعائيه وخلاعيه يعني. ريل يعني ابايا وقت يكتب رابط درباس او مواقع ايك دعايات من يعني تتكب سريشان دناد يعني ندست بي بي سي اي بلاير بي بي سي اي بلاير جوار سيرفر دين بس مش مجمل كنست جوار سيرفر داخلي دين بي بي سي اي بلاير. اجا بي جي حرفها مثلا يقول مش عارف اواولوي اجا بس بلكي اي وبلاير ببدو بنجا بلكي فراغ نقابة اي بلاير تنا مشكلة المهم يقولوا يعني سركفتن جو بشهر سرا سر جواب عبد الكريم درويش ودوستو بالك اشتكى نمقوم بو سر انا امازون جي مقاله ويناكر امازون جي يعني انا فيلم جي سترانجي حردو قسمي يعني وطبعا ايج او برايم بير هبي تديش بو دليفري بو تشتازو بجينه يعني رجع ضدك ايج برايم بير تنا بناكي يعني يشتك يعني يشتك هرن يشتك سر يعني تدي شركات يعني شركات تجارية يعني ففن وفتات كن وميزات تشيت كن وعروض تشيت كن جبوك مشتركين هبن يعني از تشكي دفر بيجم بلكي موضوع تشكي ذاك ولكن كي مهم يعني انا البالا مي يعني روني لا اوكي مي يعني سبوتيفاي اشتراك هنا سبوتيفاي بوسترانا كيف هنا اشترانا كيف هنا جوان حاجر كيف هنا مثلا بشكل يعني شخور الاسترانا وتريد كل وقت تدرس الشغل بالريد بشكل يعني فما هي يعني حفت حشت لانها ده دولارات ما هي اي والله يعني مجربه يا اخي دكتور كي يعني انا السوري معاش بروفيسور كي يا مهندس كي يا دكتور كي بركي نقوله يعني فقال لك يعني لا يمني دي اشتراك ويناي نتفليكس هي هلا وينا داي مجي يعني ماشي اشتراكات تلفزيوني جي اشتراكات انترنت جي حاليا جماعة اشتراك انترنت جي اشتراك انترنت اعمالي جي اشتراكات موبايل جي يعني تبي بحث بين والله يعني اف اي تي علامة اي تي براستي مبلغ كي هائل يعني بلكي حرمه هي يعني صد دولاري از بلكي حريك ما اشتكى في انا باوروبا مرود دفاع شركات انترنت وشركات موبايل او شركات يعني بشكل يعني. Awayî divê bi 11 euroyê bavê zara bi 11 euroyî bikun li Ewropayê. Taban em wek min got li hemû welatan ne wek hevdû ez lê behs tê çêkirî îro hemû welata esar ne wek hevdû bes belkî ev meblaxa te got mumkin li Almanya ew li gelek welatê Ewropî mumkin wê nêzîkî hevdû be. Lakin ne nefs şî. فيعني ev نقطة هاني براستي ولو يعني مثير للتفكير يعني. ونقطة دا اكس تخوازم قلكي بيجم و هەگەر خۆرت و بیزێ ما يعني تماشەڤان دکن ما تشوفين افكاري نه تم دي دنيا دهني يعني انا زي قال سبوتيفاي بكم اوجي برنامج بوي عالمي وجنيش كيف دنگ بكت وك اگر بكت يعني بريد سي 4 سالات شيء بوي يعني يكي سويديش وشكري وانا يعني شركات مسجله للوكسمبورغ باعتبار بلكي ضرائب لوي باجاركي اوروبيه لوكسمبورغ نيجي اوروبا دي نقبوا المانيا وفرنسا دي. شغل اللي سجل عندنا شركة سبوتيفاي وستراني دنيا كشتيكي خصني دي وميزاتنا انا زي كافو اغست خوازم فيكي بيجي يعني افكار تطور تكنولوجيا وافكار ناسا كان دنيا حرب بيش تكريا فش يعني اف نقطة هان قلكي مهم مروز زارك خور بيجي يعني او كنجي ما خورتي ما قزي ما ايك بخوازن تشناولو بفكرن تم افكاري ولو هذه وسبوتيفاي دركات ونتفليكس دركات والسبا تشكي دركب جوجل دركات دورا تشكي دركب يعني ابل دورا دركات ابل دركات دورا مايكروسوفت شو مايكروسوفت شو يكي ده يعني دورا مثلا يعني فيسبوك دركات دورا مثلا تويتر دركات دورا يعني دنيا او تشتنجي دورا دركات موبايل دركات دورا كمبيوتر دركات دورا لابتوب دركات دورا وهر تشتنجي دورا دركبن يعني قالكي جرينج يعني فرده تشتكوا جريمة بحث يعني مجال الفجوة الرقمية يعني او يعني digital gap نقبا ولات متقدم ولات متاخر ده يعني في دي تكنولوجيا هي انه دنيا قشتك بدور تمشي يعني. نوك انا مثلا بنيه تحتيه فرضا ترينا ومترو لندن شي كانت 1700 يعني 1700 بن عرديد train لندن ده 1700 ايه ما هو هين الكردستاني train بوستك train تنين يعني فرق حضاري او بنيه تحتيه وبناء وعلاقات او تشتغل، لكن او فرق هان تكنولوجيا التنيه. سباس براي اكرم. يعني خورتو قيزة ما قارن راسا انا بين افكارنا نحكي وهو يعني هي يك جوانا تشكي ولو تشيكي وبشهر وتشكي عالمي يعني ولاتك بيراد يعني نتفليكس انا نتفليكس تاني راس مالي ناج راس مالي سيربي ولات الدنيا خورتر يعني تريك تفهمني شيء ولاتك خورتر يعني دخل اي كلك ولات خورتر يعني. از قال سبوتيفاي بكم يعني انا مثلا بلكي 5 مليون جوان حاجه تابعين ممي ارارات نا ممي ارارات 5 مليون 5 مليون جوان حاجه تابعين سر يوتيوب. ويا يعني رقم قالك مثلا رقم فلكي يعني. كازبنا بتشتك بنا الجور ولا تشتم حاضر كربون بيدكي. ما إيه دوستنا قال امازون كر يعني مشكلة حتى تشتراك امازون تشيك او دوستنا ما يجو امازون تشيتري مثلا نقطات ضعف امازون دهينا حتى يعني مشترك بشي فيلم هند بيت بكر يعني فيلم الخياي خاصة جماعة حرد بيت بكر حتى مشترك بشي. فجاء الشركات يعني وحركة يعني ناس تكن بنقطة ضعف بدن منافسات نقابات ونتيجة اشتراكات يعني حرمة هي كومك بلاش خلكي السنين يعني وطبعا بن ملياردير يعني. جواي بجد بامازون ان افضل يعني ممكن امازون لانه امازون شركتك عملاقه جوانا مصدر يعني جواني يعني امازون شركتك انا عملاقه يعني. وحديث امازون حديث البتريج يعني لانه امازون بقى يعني بضاعتها يعني عملتش درزيه. Ji derziya û bora û çeka û seyara û heta xaniya û trêna difiroşe û tayara hem çî difiroşe. Av zarokê yanî av şûşeya avê îna meselen dirin yanî tilabê layê wî ji ser Amazon dixwazin. Yani nayên xwe nabin dakevin dikanekî yani. Yani çi tiştê heye çi tiştê heye ser Amazon tê û Amazon boyî tişkî yani Ewropa tabii xwe giş zanin yani. Bes min careke dil vir qal kir yani. Yani her rojê binata me ne gelek ma tê din binata me ne gelekî mezin yani. Belkî dor 20 mala vê binayê tabloka me de ne. Sê çar derba ê Amazon tê yani. Her ro her ro her ro. Yani em jî gelek tiştê xwe ana ca doh pêrim dî law govayê elan hatî Amazon xudra jî bîne çikar Xudra yani xudra. Xiyara bacanan bixwaz Amazon ji te bîn malê yani. Fe Amazon mudarebê dikî yani wan bi şirkatê vê kiştikar yani û bi netîce kiştik şirkatê ticarînin û hedefa wana ribh yani. Lakin xedematê diqedimînin yani ew jî xidmî yani. Wextê ana yek mesela şûşa avê bêje malê mecbûr şer lê yani tulab vê şekl yani. Ew xwe çima tulab wilo dikin lê nû prime wana heye meyza dan tulaba yani xesm dan tulaba. İca tulab jî yani ji xwe istimal dikin. Wekî dit yani prime tertin nebe wê piştî du roja sê roja av ji te yani çê na yani nazan. بينما وقت الطلاب êvarê dixwazin mesela şeş şûşa dixwazin ya ya heta yekî teng bixwaz çê dibî yani. Ez belkî ev efkarê em hebûn êk bûlo hazir kiribûn ji bo Netflix wana yani. Ew tiştekê jêr VPN ew jî yani vê wextê برنامج hazir dikir ji min layê ji min got Muhammed yani ew VPN heye dedî ew virtual private network. Yani اشتراك te hebe dikare ser VPN هندي derbas mesela تفلام هندي بيتر ببين فرضا او ممكن الجيكي محظور هب انا اكيد بوطي عربي وانا برامج افلام وافلام هبن محظور بين يعني بس اوروبا عاده افلام يعني ايه محظور جيكي كيم بين يعني اذا كنا نديتي فيلم محظور يعني فكار VPN خو بغير انت درباس سر VPN اكيد او جي حلك يعني ايه جير لازم بيجي فكره متخصص بيجي بيجي طلع وين بقرن يعني انا درباس من سر سبوتيفاي. سبوتيفاي يعني بترج بوست راناي منصاك بوست راناي وتكاري واست راني هاني داخيني سر جهازي خو download بك يعني. ودورات offline بيجي يعني تند انترنت بيجي تكارش خو الواست راني هان كتاريك يعني. وميزاي ناجي دورا قلت مشترك بالسبوتيفاي ده وقت قلت استرانا قدريت كي خلفيه شغل background يعني جد background يعني وبالتالي تكار شغلي خوي دبك الانترنت بقدر تشكي دبك يعني تنا انك تكار كي ديات تشات بك بنكاريات ميكسين يا يعني استرانا تحر مستمر طبعا دي عادة اجدر ناخي يعني نوك يوتيوب تدي سترانج شتك مرو كاربح يعني سترانج شتك يوتيوب تشي يعني بس يوتيوب اول شيء عادة درخيني ودورة يعني مقطعه يعني مثلا البوم كشتك يعني بينما سبوتيفاي تكارش خور البوم كيتشي تيش خور البوم كيتشي يعني وتستراني خو كيف هذا جرتي ديوانات خيدي وتكار ترتيب انا بغيريني وتتم الويب جروب يعني او ليستا تشخور شيتكي تكار بغيريني ايديت بك يعني بغيريني وتكار مشاركه بك بهن كادرش يعني مثلا مجموعات دوست هردوها بن يعني كارن بهلنج او جي سترانكي تاخي تف آمد يعني مثلا انا مجموعات ما هي سلافي مش تكاري دوست هبالي ما يقامش ليني انا هنا يعني هيك شمال دربان هنا ولا بشكل يعني ماما سعدنا سلافي مجيري ماما مصطفى الدكتور فرزن سلافي مجيري استاذ محمود سلافي مجيري راجع هبالي منن يعني سعد فرسو استاذ نايف استاذ ابراهيم محمود يعني مجموعات ونزهر برنامج كسيش وانا اجبي لك انا توضحها فمثلا مجموعه هاني مقارن جروب كتشيك ماموستا عدنان نابي ناكي اثر الفراش. Ez referansê me çêkin. Ve em stranê keva stranê Paşê Xortê stranê Rojava. Keva stranê Tuan Hacı Xortê stranê. Yek dijî kar deynê kar yani me kar bi hevdûrê heta bi hevdûrê guhdar jî bike û ne bi hevdûrê jî çêdibe yani. Meyzatê nehene. Vana kiştik meyzatên yani. Spotify gelkî muhim e lê pera jî dide xelkê piştî wana yani. Ê min gorim gihîşt yani ê Memê Ararat mesela gelkî xurt û ihtirafî çêkirî yani. Xortkî neh hatî yani. Kêfa min şexsiyen gelkî jêr tê yani. Ez bi qey kêfa we gişa gelkî jêr tê. Ê ku nas nake jî karin ji xwe lê gudarî bikin yani. Aynur mesela yani tedî marûf gelkî nav û dengê. Ciwan Haco ser. Yani li ser henin û ê li ser tine min jî ê min bi qey ez bi qey gelkî giring ahmaval vê kê jî em ban wana dikin yani. Wero jî min birayê xwe bi haşê xwe jî got. Wîna jî ji min got yani wîna jî ana hazir dike stranê xwe û heta stranê Mihemed Şêxo jî derbas bin ser wêna yani. Lê nû wana piştî teqrîba yani teqrîba 70% ji werdatê wana didin fenanînê xwe yani. Yani mana ke fenan Memê Ararat bibe 50 milyon jêr dûra wê ratib şehrî jêr baş gelkî baş wê her meh jêr her. Fenan ki gelkî ji hatî heve Ibrahim Zubêr Saleh hevê wilo mutemeyyiz carê eger taca wana hebe wê derbas kin Spotify. Heger hat neşirî li Kurd gelekin yani Kurd ke millet gelekî gelek yani. Belkî 70 milyon hebin فêk wana binerin wê bibin melayîne yani. إبراهيم عبد الباقي بفنانين الكرد على سبوتيفاي قلائل أي الأغاني الكردية قليلة نسبيا على سبوتيفاي. خدي ايم الجور روني لا يملد نريد بقلكي كردي كرد. فمن أنا يعني دي وجهة نظري مختلفة لأنه فاتش تنين براسي من نظام يعني بلكي. مثلا روني شخر يعني ليستك شيء كبير نابي ناجي روني بلكي. بس جات تقاربه البرايفت بآتبه وتقاربه الخلجي اللي يعني تقاربه أو ليستاك شخور تكتبه والله باي مثلا ما مستعد غني كيف أنا جواستر تقاربه از آم تني بي آمو هوالين تني بي نام مدب يعني. وتقارن به المخلجي كي بخوا زانب طبعا أجي علاقتها هنا بخصوصيتها هي يعني. بس ممكن هنا كله هبل مثلا ب عشاق محمد شيخ يا فيروز. فستراني فيروز بشوي تيدا بطريقة معينة حتى ممكن كلمات تيدا يعني ومنظم ببيتر يعني. فتح حساب ابدا ان زحمته او يعني بس ساين اب وتشتراك اخوي شهري بدي يعني. وسيموها بلاش الدمر يعني. يلو وقتين لينا لي سيموها بلاش بس بيش سيموها وجاشتر واشتر تبع حسين يعني. موقعي ناجي سبوتيفاي دوت كوم تقدر باس بدي وبيشتك يعني. انا قابل بدي ازي بيش يعني. لانه نجي حافظ عنه يعني. وش بوس بيش وراك. فميزا شخون ما قلت بو سبوتيفاي بتشك معلومات تاريخي سربنا يعني. جينا لوكسمبورغ جينا كي سويدي بو 2006 شكلي يعني. نزودي قال لك لكن بريسي 4 سنه قال لك الشهري مقر هنا رئيسي ستوكهولم يعني. نا امريكي مثلا سبوتيفاي. بس شهري قال لك عالمي يعني. خدمات قال لك تقدمين يعني. 650 مليون مشتركين هنا 650 مليون اشتراك شهري الدن بي جميع يعني. حرمها يعني. فبمبالغ فلكي يعني. 7 مليون ستران لسر هي انا انا يعني. وحرف بلكي زيادة يعني. سباس خوام رقيق. البومات مروش خرشيك البوم تيش خرشيك يعني. تنابي البوم تيش خر البوم كتشيك تنابي تواستران يعني. مثلا فرضا ام كيف يعني مثلا شيداتي كيف مش محمد شيخورتي كيف مش شفانتي كيف مش فقيتيرات ازي وأنا او نقشتراني وأنا كشتكا يعني. يشخر جروب كيتشي او جروب اني از كارم تم شخور لك داري كارم جاري استرانا تملكي يعني كاجي درخني وسكارم وي جروب اني بشاركين مع بالي خرش يعني. يا بعيلة خور يا بابا خور او شي كارن اخذ مشاركين مرو كاري دمج تشيك براستي خدمات تدهن يعني. إما أزنا مشترك تيد يعني براستي. بس زاروك ما تيد مشترك يعني كيف أنا شفتي يعني يرو. Layê min ji min got ê giştirak têt kiribû malumat jê standin min got kanî yanî wextê min xelek hazir dikir. Got berî serê salê carê erdkê çê dikir sê meha dikin bi bankê tenê yanî sê meha û sê meha bank ya dolarkê yanî erdê yanî ewa ya. Bes piştî wena wê cardî ser te bihesibîn. Ew jî bes heta carna jê belaş yanî bes dora caştar wê ser te bihesibîn yanî. Spotify a tlaba jî heye a tlaba erzan e. Netflix a tlaba tune yani. Spotify a tlaba heye erzan teqrîben bi nîvê heve. Teqrîba 5 yani pound sterlînî yani şolê 6 7 dolara ya 6 euro yani. حسابي عائلي طبعا هي حسابي يعني عائلي ايش تكارن لي يمكن وتكارن سترانا او موضوع offline check قال لك مهم ومجموعات هنا يعني فعالا يعني تكارن مجموعة قادجي بنا يعني. وإيك بيبي يعني إيك جا قال لك بيبي مشهور يعني ويدورا او بخبرات وقت مثلا يوتيوب. نزار نقطان قالك دوست يعني انا ايه تشتكي بين الجو منها بيكي فنان بيكي مشهور بيكي متكلم بيكي استاذ بيكي ميكانيك بتشبه تشفى عليها بتدين سر يوتيوب. هجر ببي زيدي بنجي حزار لي بناره جادورا يوتيوب براد يعني. اجا ايه سبوتيفاي فانا جيولون يعني. رقم تغير جاري از بالضبط نزانم برقم شقاص لكن مبلغك هي بشتي عدد مشاركين تبي قال لك مشهور انه اجا او براد بشي نا بشي وكديد بيت برا شهري بدا حتى مشترك يعني. جوت وحتى محتوى داخلي شيء يمكن بتشكي بيت يعني او جي تفاصيل سرها يعني. ففياجي بالنسبة لي سبوتيفاي وقت ماشي بلكي يعني انا باي ساعات وربع تشيبو اباشي سر امازون جي طبعا هنن او جي سر امازون خو افلام جي هنن مسلسلات جي هنن وهيك هنن مجاني نجي امازون طلابه برايم 6 باوندي بصالي او بصالي براي جاد برسي او امازون جا امازون. طلابه ربني بحق يعني كار لا يتزانا بلكي كارش قرشيكي ويبدو تجي دورا مثلا. بس صالي يعني او يعني راستي معقول يعني. بس ازو تشيكن دويم صدو بيست عبدن كلك يعني. اجا ميزات وأنا ديجي قالك تفاصيل دقيقة جي هنا وأنا خورت بيترزانن يعني. مثلا أنا ايك موبايل تها فتكارل الفيلم درخ السر تلفزيوني الفرق ولا دنگ الفرق وآت الفرق يعني أو تبادلات نقابة ايباد تها يا ايفون تها يا كمبيوتر تها علاقات نقابة واجه هذه هاني ديجي أو جي قال لك ميزات خورت ورتجي يعني. انا ايه نقل كي مختص باتش بلكي جدود نخين يعني. لكن مثلا تقاربه لي الكمبيوتر اخذ جهداري بك وتسترانكي نه شخور بحث بكسر موبايل اخر يسر موبايل السترانكي معين قرم زنبيل فروش زيت قرم زي درخ فيلم بيدك يسر موبايل اخر وإيه حرب هر از محمد شيخ ابو داري يعني. فانا قشتك يعني فرق تكن براستي يعني تفاصيل دقيقة هن الشركات هان خدمات اجمرور متقدمين يعني. شخص سبوتيفاي تقارب بحث بك السترانا يعني طرق البحث ولا شو متطورا يعني. سترانكي معين تقارب بحث بك. يعني سر الجور فنانكي معين تقارب اللي يعني فنانكي معين. دكتور محمد صالح غيدا قال سلاوي ابن عمي. بياتك لندن كينجي دي. يا أهلا وسهلا ومرحبا. كيف خوش مثل ما قلت وابراهيم جهازي قال لك سلاف واحترام وشوق روش تجي وقام شهناز رشي. فطرق البحث مكون متطورا. لأنه تكاري الجور سترانا بنا تكاري الجور انواعها بنا مثلا تكاري مثلا فرضا سايلنت ميوزك يا جبو زاروكا يا مثلا يا الجور البومات كاري الجور قوامات كاري تشيكي ليستات كاري تشيكي. تكاري اللي يقولها في وقت اوف لاين يا حتى الطيارة مثلا. تكاري اللي وأنا يعني فلاش باك هي وباك جراوند. وأنا كشتك يعني مزايا على براستي. جبو مثلا سبوتيفاي. Îca ew ê di ew ê neh derketinin ana te dî wek birayê me ana got ku ewa Disney jî ewa Disney jî heye û Amazon jî heye û BBC heye û gelek mewqeyên xas ê dî jî hene. Ewana piştik wê hebe. Belkî Spotify jî piçkî pêş wekim mecal hebe derfet ez ê piçkî mişarekê bikim yanî avayê Spotify ez ê mişarekê bikim vêrekî. Avayê ser Wikipedia îro min dixwend meselen avaya bes belkî bi îngilîzî vana meselen bes a gitê min dixwest ez pêş wekim avayê vêrekî min e. A Spotify va belaş jî heye. Bes a belaş advertise tê denê elanat elanata derdixîn yani. Yani Spotify free heye. Mecanî heye bes elanat tê denin û ji ser mobaylê yani wextek muheded heye dikare lê bide limited yani ne unlimited. ودقتها دقة الصوت جي يعني أو جودة الصوت وصدى وانا أو جي مثلا واد 160 كيلو bit per second يعني ثانية دقتها سرانة بينما قلت ا premium هي ا premium هي او ا high او ا hi-fi هي فانا بيكون بهاترين مثلا من افايا بيكون حمم مزايا تدهن بشكل هاني. فافايا جاتدي فروقات ادنا قباينا ديك بخواز درباس بمواقعي وانا وبين يعني. سبوتيفاي موقعنا فاي اگر كمبيوتر مدركه باشە. ئاوایە ئینجا ئەv jî ana a canê min ana ca divê ki dibê tejwer bê êk gotê çilo iştirakê çêkir rasan من ahvayê sign up vê kê sign in قلت مشترك bê tê derbas bivê dikî وقت ne مشترك تخواز اشتراكê çêkir tê jêr bê sign up belkî birayê باقي pirsî ser vê pirsa hanê û wekî dî ca avan فنان وانا tiştekî fêrekê أنا مثلا قدين ممي أرارات ودركب يا أينور يا جوان حاجة يا هذيك خصني دي يعني. إيه نخصني دي جي براستي دي يعني توقعات هي أبايا بتشتك يعني. وبيبي منصات يعني بوي منصات عالمي طبعا. بس وبيبي يعني وسيلاك على اكشن دنيك وطبعا بحث جديد هنو البوم هنو كرييت البوم كرييت كرييت بلاي ليست شو شخر قائمة سماعية يعني جبت تملي قد شخر رجال. تدي ولو حار خويا حار هنك كيف أنا اشترينا معينة تجاري تم شخر اللي قدر يا بيقدر كيف شغل رياضة يا يقدر شغل بريدي يا مثلا بيرك المالي كارش خرس به واستراني هان شخر تم دين سر. تكارد ورا بغيرين زيادة بك ويا تكارد الألبومي فاري خوش يعني. فأوجي متعاك أوجي كارك وشغلك وصنعتك يعني. لكن في شكلي يعني. يعني أبو مثلا زي بسكن هالبيدك زبنا لما برسنتج تنبن يكون مع أفكاري أخرى برهت داني بتشكي يعني. هايا جبو سبوتيفاي ابلكيشن اي افلاما أو شي تشروكك يعني. اي افلاما و اي ستران. لأنه ستران بري مثلا ما كوبي تكرن سر موبايل حجم أنا مثلا هالنماي يعني. فتبقى ستران كي بدايك كاتي شنو اللي بدايك يعني. يوتيوب حجري بسكنه حجري مثلا خلاص بجدهر لك تنكر يعني تكار تنكر الرسالة خو فكرين يعني. معناه قش صراع بهدول كان وقش بالنتيجة توازن وقت تسال يوتيوب سلايد نري وشاغي موبايل تتسكنه نما كار كده بك يعني. غيني إنه اعلانات اشتغل غيني إنه نما اتصل بهدول يعني. غيني إنه وقت يك خلاص بس أنا العادي جاب قرته وقت ضينا حتى العادي نهاك تشخر لي ستشيكر بي يعني وقت سبوتيفاي يعني. فتتم توستران تو تركبن وقت الليت قريش بوتيك دوتي درخيني كاريتم مستمر يعني في حالة الشغل بي يعني. مثلا يا شفير بي داجو سيارة يا أصلا كاري شفير بي يا كارينا جناي خواستن من كاركي يدوي مثلا. فبيكون شخور استرانا خد يعني برو كاري خد كل ورشة خو يا تشكا فأنا قشتك براستي يعني خدمات فإيرو يعني برنامج أنا مجان بركي بالتاليانات بس بتشكيلو بلخص بحال دقيت هالي كده. جواها قر دوست النها تبن إبراهيم أحمد عبد الوهاب سلام وريج واشتكاره. Bernama me îro ji bo Netflix û Spotify û minasa Amazon û a BBC iPlayer û Disney Plus ev menasatê han ê eflama û ê muselselata û ê stranan e. Ê îhtirafî ne ê profesyonal in yanî. Ê bixwaze vî karî wana kar bîne divê îştirakê çêke û divê pera bide wana yanî. Û ew perê han bi mehê yanî bi şehrê ne yanî ew senewî ne yanî. Piştî îştiraka te çêdibe ca ew min ê bê çi xedematê wana han eflamê wana han diqa alî heye û diqa wesat heye û dengê renaqê heye û dengê stereo heye û dengê fa wana tiştekî ca dibin tefasîl yanî. Bes me xwest îro em wilo pêş wekin bê çi mesela ev Spotify û Netflix ev ê gelkî şeherî. Teba Netflix sala çûnî gelkî şeherî û esmanê wina bû 3-4 defa belkî ji bo piştî mesela koronayê û xelk li malê xwe man û ca gelkî ji xwe li eflaman nerin û heta ana jî yanî welat girtî nin fe xelk li eflaman nerin yanî muselselatan nerin vî şeklê han. Yani ême ke mamoste em naxwazin xelk wextê xwe yanî muselesel wext yanî vê yek muntebih be va mesailê wilo yanî em dixwazin bes lakin maa zalik eflamin gelkî ilmî henin eflamin tarîxî henin eflamin henin bu'dê wana yê theqafî gelkî xurt e yanî yani hinek henin mirov wa binere derûrî mirov wa binere yanî. Wek riwayata ne jî gelek tedî riwayat kirine film yanî. Riwayatê meşhûr kuştik teban bûne film yanî. Fe êk wextê tune mesela riwayata bixwîne wext xwe yanî. Riwayat her çêdirin, kitêb her çêdirin yanî. Bes êk tune bikare wa riwayatê hanê yanî bikare ke film bibîne. Riwayatê meşhûr alemê kuştik bûne film û eflamên alemê henî belkî meşhûr in yanî. û meselîn henî xelk kefa wa ji war tê yanî. Yani mesela hanê mesela du dirêj yek tê yanî. Heger pirs tune bin gelê dost û hevala ez ê em giyan dawiya bernama xwe 5 deqîqe jî me re mane ne mişkileyê. Û ez dixwazim bes ji we bêjim êk efkarên wî nahebin ji bo yanî mewadîna xisûsî IT birayê cihad dost û heval êk hîn me guhdarî dikin. Heger mewadîên mueyen hebin ji min bêjin tune bin ez ê derbas bi tefasîlê mewadîa di rojê bên di heftiyanê bê tê. Yani mesela ser Word ya Excel ya PowerPoint ya ew beramcê ya tatbîqatê Google wana em ê dakevin ca ê tefsîlat heye. Yani her rojê me tefsîl nuqtakê mueyen bi tefsîl bikin. Berî ana yani ev teqrîban 5-6 meh 5 meh belkî em kar dikin. Em bi şeklekî am diştexilin. Ana heta îro mesela me qala Netflix û Spotify kir ez em wilo şewqî didin wan neketin tefsîlê de. Lakin mumkin rokê roja em derbas bin ca em meyzatê wêna û muqaranatê wêna û tefasîlê wêna wesa. Yani heger lazim bî yani. Yani lîzanek êm ez dibêjim efkarê ji we re lazim hebin hûn ji min re bêjin hê min ez amade me. Biz hazir bikin imkaniyatê me hebin yanî. Û tune bin jî em ê yani em karin alîkariya hinka di jî bînin yani êkê heger mewduak hebe mesela tefasîla nizanibin yani. Mumkin rokê ser bermecê heye min gozê ji wer qala nakim. Waram jî yani ew mewaqean hene bermecê ji bo zaroka gelkî başin. Scratch mesela heye gelkî muhim e. Rokê belkî ji wer qala nakim. Yimkin hefteya bêz qala nakim. Yani ew ji bo xelkê dielîmîne riyadiyat, xelkê dielîmîne bermecê ji bo mezna jî baş e, ji bo zaroka jî baş e. Êk lê guhdarî bike wê gelkî kêfa wan a jêr be yani. Ew tu çilo flama çê dike, çilo kartona çê dike, çilo qisat çîroka, ev çîrok çîrokê me yê kevn mero kare kiştika tê diçêk yani. Programek heye jêr bê Scratch. Belkî xeleka bê piştî du hefteya ez ê ser wê nabiştaxile. Lugha bermecê yani. Program language yani. Lakin ev ê virtual yani. Û sehal e. Sehal yani ez kursê tên ez kursê na li vir çê dikim yani. Tilabê min gelek ji wan hene. Ji zaroka re baş e yani ê emrê wan ema 5 sal û jor tê. Û ji meznar jî baş e. Û mumkin e kar bijî, mumkin e bibe kar yani, bibe kar û senaet. Ez ew bernamece han navê na Scratch, Scratch. Scratch belkî bi îngilîzî navê na xur xurandin ew xitş ew emeliya han jê scratch belkî. Ew meşhûr gelekî. Ji bo yani ev zarokê bi nexweşiya înternet ketibin yani îdman û alîska û awana ev scratch dermanê wana yî. Yani ya wana tînin xwe riyadiyatê dibin xwe ji lê xuya dikin û ew jî lîskê ji wana were lîskê. Piştî dikevin de jî nema lîskê riyadiyat. İlmî yani. Rewaya wê gelekî gelekî baş be. تطبيق الصور والصوت والفيديو معا. براي جهاد والله قون حاضر بن از يور خوشك بيجن بيتشي يعني. فانا شما بي ابدوده يعني انصح بها يعني انه ممكن ايك وقت جمينا هب كاري چروك جيفانو كي بيركاما وكالكيما و جمع برو كارغشا تشيكي برو كارغشا يعني بك وك فيلم يعني مرو كار تشيكي وداخل يعني ودمين زمر يعني مشروع كلكي مهمة ايك بخوازه كاركي بك مفيد بيجي جوينار وتبيجي ولا يعني تاريخ على نكشتغل او برنامج هنا ناس سكراتشي از يعني بلكي يعني خلقها بي زي هو بعلم بيشلو مثلا السويد كي بيني تبي براقصيات باصي كي بيني بيلب سبح بن عبيديات سيارات كي بيني بيلب باو شوية او تشيروكي او تشيروكي مي ديك ديكو سايس بيكو. انا قال كاجي سرقولو تشي كرن اي تشي نكرن جي مروكار تشيك يعني كيزي كيس خاتوني بردوي بيري وديكو يعني او تشيروكي هاني اشتكى مروكار تشيك يعني قصدي انا حيبك بك يعني وك انيميشن او وك فيديو يعني وتخ بنشرين يعني سواء سر يوتيوب يا سر منصات يعني كده ومين كتراث ثقافي عالمي يعني. لان بقي يعني او تشروك جمرت هذا قلت انه هين امزار وبون راستي تشتن قلكي متميز بون. قلكي متميز يعني بلكي كلتشر تدي ميدل يعني يعني روشلات نافي و كردا و فارسيا كلتورا وانا قلكي كير دور قلكي جا اوروبيا خورتر يعني. في حيب بجارتي وقت ما جيش خوت هالي او برنامج هان براي جهاد ام خلقها بيتشيك سكراتش نافينا سكراتش. وكيف وجير بيز بقي يعني. في دار من اللي قدر يكون تشكي وتشكي نهبه ومتعجز يعني. انه تشتري كانت تشخرت ليزي يعني بس تعملين انتاجات برمجي يعني. لغة برمجة يعني. لغة برمجة شيء تكثيف رياضيات يعني. رياضياتها بلند برمجي او بخور رياضيات. از قامت هليا برنامج اخوه قال لي دوستو هفالا سلاف قال جرم جوار تشينم وقال لك سلاف دوستو هفالا ميجي قالي مكرن الكنترولي. براي عباقي خوام رقيا وسلاف دوستو هفالا ميد گروپا نویسکار و روزنامه‌وان کرد سوری بناوی وانا و بناوی خواه. سلاف قال كي جرم جوار تشينم و ايوار باش.